ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن 2020-يىل 1-ئاينىڭ 2-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. خاتامۇ يوق؟ ھەپتىگە پەيشەنبە. سىلەرگە لېكسىيەنى سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ئاخشام جۇڭگونىڭ تېلېۋىزىيەسىدىن كۆرۈپ قالدىم. پىرېزىدېنت ترامپنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن موسكۋانى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىپتۇ. بۇ توغرىدا خەنزۇلار ھازىر جىڭيى گۇەنجۇ دېگەن تېمىدا ياكى مۇھاكىمە تېمىسىدا ئالاھىدە تەتقىق قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن نېمىگە ئەنسىرەۋاتىدۇ، ئۇنى ئۇققىلى بولمايدۇ جۇڭگو ھۆكۈمىتى. بىراق ھازىر 1-ئاينىڭ 15-كۈنى ۋاشىنگتوندا ئىككى دۆلەت سودا كېلىشىمىگە ئىمزا قويغاندىن كېيىن، بېيجىڭگە بارىمەن، بېيجىڭنى زىيارەت قىلىمەن دېگەن ئىدى. ئۆتكەندە سىلەرگە سۆزلەشتۇق، لېكسىيەدە سۆزلىدۇق. لېكىن بۈگۈنكى خەۋەردە يەنە نېمە دېيىلدى؟ ناتايىن، پىرېزىدېنت ترامپنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى ناتايىن. يەنە بىرسى زىيارەت قىلدى، لېكىن ناھايىتى ئېغىر تەلەپ قويىدۇ دەيدۇ. بۇ مۇنازىرە، مۇھاكىمە ئۈستىدىكى گەپ. يەنە بىرى، بۇ قېتىم شياڭگاڭدا يېڭى يىللىق ئۆتكۈزۈلگەن نامايىشقا يەنە 1 مىليون كىشى قاتناشتى دېيىلدى. بۇ نامايىش ئاندىن كەسكىن بولدى. دەسلەپتە ساقچىلار رۇخسەت قىلدى، كېيىن ساقچىلار ياش ئاققۇزىدىغان بومبىلارنى ئاتتى. نامايىشچىلار ھەم يانىدىغان بوتۇلكىلارنى ئاتتى. كەسكىن ياكى زورىۋاللىق تۈسىگە ياكى رېئاكسىيە دەۋرىگە كىردى دېمىسەكمۇ بولىدۇ. شۇنداق سەل قاتتىقراق بولدى. شياڭگاڭدىكى بۇ ۋەزىيەت تۇيۇقسىزلا جىددىي ئۆزگىرىش ھاسىل قىلدى. مۇشۇلارنى سىلەرگە ۋەزىيەت دەپ يەتكۈزدۇق. ئەمدى تەيۋەندىكى سايلام. ھازىر بۇ ئىككى دۆلەت، جۇڭگو تەيۋەن ئوتتۇرىسىدا بۇ سايلام جىددىي كېتىۋاتىدۇ. تەيۋەن سايلىمىدىن جۇڭگولۇقلار نېمىشقا بۇنداق ئەنسىرەيدۇ؟ ھازىرغىچە كونكرېت بىر جاۋاب يوق. تەسەۋۋۇر قىلغىلىمۇ ياكى پەرەز قىلغىلى بولمايدۇ. لېكىن جۇڭگولۇق بۇ قېتىم تەيۋەندىكى سايلامدىن بەك ئەنسىرەۋاتىدۇ. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2020-يىلى تەيۋەن سايلىمىدا ئامېرىكا ئامىلى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. تەيۋەن 2020-يىلى 1-ئاينىڭ 11-كۈنى 15-نۆۋەتلىك پىرېزىدېنت سايلىمى ئۆتكۈزىدۇ. سايلىغۇچىلارغا نىسبەتەن ئېيتقاندا، بۇ سايلام تەيۋەننىڭ ئىچكى قىسمىدا ئۆتكۈزۈلۈپ قالماستىن، نامزات بولغان كىشى تەيۋەن بىلەن جۇڭگو مۇناسىۋىتىگە ۋە ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر مۇناسىۋىتىدە تەيۋەننىڭ بىخەتەرلىكىگە تەسىر كۆرسىتىدىغان خەلقئارا ماكان ۋە ئىقتىسادنىڭ تەرەققىياتىغا مۇناسىۋەتلىك ئىنتايىن دىققەت قوزغايدىغان بىر سايلام بولۇپ قالدى. تەيۋەندە سايلىغۇچىلار بېلەت تاشلاش ئورۇنلىرىغا بېرىپ بېلەت تاشلاشنى تاللاشتىن ئاۋۋال، ئامېرىكا مۇتەخەسسىسلىرى مۇنداق ھېسابلىدى: تەيۋەن خەلقى قانداق تاللاشنى ئوتتۇرىغا چىقارسۇن، ۋاشىنگتوننىڭ تەيۋەننى قوللاش مەيدانى ئۆزگەرمەيدۇ. مەسىلەن، گومىنداڭ سايلىنامدۇ، دېموكراتلار پارتىيىسى سايلىنامدۇ، بۇنىڭغا ئامېرىكىنىڭ كۆز قارىشى يوق. پەقەت تەيۋەننى قوللاش مەيدانى ئامېرىكىنىڭ ئۆزگەرمەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىيا تىنچ ئوكيان ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل 12-ئاينىڭ 12-كۈنى ۋاشىنگتوندا خەلقئارا تەتقىقات مەركىزى نۇتۇق سۆزلىگەندە، ئامېرىكىنىڭ تەيۋەن سايلىمىدىن كۈتىدىغان ئۈمىدى توغرىسىدا توختالدى. دېۋىد مۇنداق دېدى: ئامېرىكىنىڭ سىياسىتى جۇڭگو تەيۋەننىڭ دىيالوگلىشىشىغا ئىلھام بېرىشتىن، سايلام تەيۋەندە دېموكراتىك مۇساپىنىڭ تەرتىپلىك جەريانىدۇر. چۈنكى بۇ سايلام ھەر 4 يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدۇ. لېكىن ھەر قېتىم سايلامدا تەيۋەن جىددىيلىشىپ كېتىدۇ. مۇنداق قىلماسلىقى كېرەك. شۇڭلاشقا بىز سىلەرنى تەيۋەن مۇناسىۋەت قانۇنىغا قايتۇرۇپ كېلىمىز. ئىككى تەرەپ سۆھبەت بىلەن مەسىلە ھەل قىلىش، زورىۋاللىق بولمىغان، مەجبۇرلاش بولمىغان ئەھۋالدا مەسىلە ھەل قىلىش. بۇ بىزنىڭ سايلامغا تۇتقان پوزىتسىيىمىز ۋە ئۈمىدىمىز. گومىنداڭ پارتىيىسىنىڭ نامزاتى خەن گويى لاگېرى بۇ پىرېزىدېنت سايلىمىنى جۇڭخۇا مىنگونىڭ ھايات-ماماتىغا باغلىق ھالقىلىق سايلام دەپ كۆرسەتتى. بۇ تەيۋەندە گومىنداڭ تەرەپتىن بۇ سايلامغا نامزات بولۇپ قاتنىشىدىغان خەنگويى دېگەن ئادەم، خەنگويۈ دېگەن ئادەم يۇقىرىقى گەپ قىلدى. جۇڭخۇا مىنگونى قوغداش ئۇرۇش دېدى. بۇ جۇڭخۇا مىنگونى قوغداش ئۇرۇشى دېدى. سايلامنى. ئەگەر سايلامدا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ نامزاتى يەنە سايلىنىدىغان بولسا، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى تېخىمۇ جىددىيلىشىپ كېتىدۇ، دېدى گومىنداڭ نامزاتى خەنگويۈ. ئامېرىكا بىلىم خەزىنىسى تەتقىقاتچىسى ئەنستون ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى. ۋاشىنگتون بىلەن بېيجىڭ تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلامغا ئوخشىمايدىغان بىر شەكىلدە ئۈمىد باغلايدۇ. ئەنستون مۇنداق دېدى، جۇڭگونىڭ كۆرۈشنى خالايدىغىنى تەيۋەندە بۆلۈنۈش خاراكتېرلىك بىر سايلامنىڭ يۈز بېرىشىدۇر. ئەگەر تەيۋەندە سايلامدا زورىۋاللىق يۈز بەرسە، ئۇلار تېخىمۇ خوش بولىدۇ، جۇڭگولۇقلار. تەيۋەندە سايلامدا قانچە جىددىيلىك كۆرۈلسە، تەيۋەن جەمئىيىتىدە مۇۋاپىق بولغان، لېكىن تېخىمۇ كۆپ بۆلۈنۈش پەيدا بولسا، مۇۋاپىق بولمىغان، لېكىن تېخىمۇ كۆپ بۆلۈنۈش پەيدا بولسا، كەچۈرۈڭلار، جۇڭگو شۇنى كۆرۈشنى خالايدۇ. دېمەك، جۇڭگو سايلام جەريانىدا تەيۋەن ئىچكى قالايمىقانچىلىققا، ئىچكى زورىۋاللىققا، بىر تەرەپ بولۇپ قارشىلىشىدىغان مۇشۇنداق بىر جەريانغا كىرىپ قالسا، جۇڭگو بۇنى تېخىمۇ خالايدۇ. ئېھتىمال، بۇنىڭدا جۇڭگو نېمىنى خالايدىغانلىقى توغرۇلۇق بۇ يەردە كونكرېت گەپ يوق. جۇڭگو ئوتتۇرىغا قويغان بىر دۆلەت ئىككى خىل تۈزۈم شەكلىنى گومىنداڭ پارتىيىسى ھەم دېموكراتلار پارتىيىسى ھەم قوبۇل قىلالمايدۇ. ئامېرىكا ئامىلى تەيۋەندە سايلىغۇچىلار ئامېرىكا ئامىلىنى ئويلىشامدۇ يوق؟ ئامېرىكىدا جونس خوپكىنس ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقاتچىسى دەيۋىد بروۋېن ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: تەجرىبىلەردىن قارىغاندا، تەيۋەندە سايلىغۇچىلار تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتىنى ھەر ھامان، ھەر قانداق چاغدا مۇھىم دەپ قارايدۇ. تەيۋەن سايلىمى توغرىسىدىكى نۆۋەتتىكى پىكىرلەر. ئالدىمىزدا 10 كۈندەك قاپتۇ بۇنىڭغا. 10 كۈن ئىچىدە باشلىنىدۇ، ئۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى شۇ ۋاقىتقا يەتكەندە كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.